دومی جستے وجہ میں کہنا گئے تھے مارا جاسم بلوچ رہا تھا کہ آ گشت کے شما گشت کے 3-4 ہزار سالیں ارچی کس ہزار سالیں کے بلوچستان احتگ بلوچستان زانا یک ویران و گیابانی بیتک کہ دا کسنا بوتگ اگم بوتگ گوڑا کجام ٹک کو قبائل مردم بوتگاں نہ بلوچستان ویران غیر آبادیں جاگے نہ بتا بادیں جاگاں آبادی بتا مردم بتگم بلے وادی کے بلوچ اتگم تو لہتیں 7 سالہ دا نشتگم گوڑا اشام ادھر جہمنندے مردمانی سرا غلبہ کتا اور آہاں وطی دود ربیدہ گو زبان و اشان آہانی سرا مشتگم یا زبردستی یا پاولنگلی یا آنولنگلی ہمیں جہمنندے مردم کیزی بوتگاں جہمنندے مردم ادھا بتگم پرچہ کے بلوچ اتگم تقریباً تو بسمجھ کے زیادہ ہی بلوچانی آہگ 10 سال ساریہ بتا یہ دورانا یہ علاقہ کے انو سی بی اور ڈاڈر اور کچی اور جہلاوان یہ علاقہ ادھا مختلف قسم مردم بتگم سندھی ٹرائبز بتگم اور ادھا بتگم ٹرکش ٹرائبز بتگم اور ادھا جٹ بتگم باقی مقبرانہ اور رخشانہ ہم مختلف قسم مردم بتگن کہ آہانی تاریخ نو گار ہیں بعضیں قوم اور چیز کے دیکھے قوم ایک قبضہ کن اڑا بعضیں جہمنندانی تاریخ کو حساباں گار کن چونکہ 500 سال ساری امریکہ یورپین مخلوق کشتگا دکن تو نشتگے ادھا انگریزانی جاگا نبوتا یہ دیکھے اصلی مردم بتگا بلے نوتو گندیش مطلب تو گوشک لوٹا گئے کہ ہم بلوچ کے آہتا ہے دا میٹنگ بکہ آکے جہمنندے مردم بوتگاں ترکش ٹرائب بوتگاں یا کہ ایدگا بوتگاں یا کہ مکرانے تتوانچہ گوشے کہ بعضیں بوتگاں کہ آئین یعنی نامگاراں تایی گوشے کہ مطلب ایشیں کہ بلوچ آہتا ہے ایشانی شامل بوتگاں ہاں تایی مطلب گوشے کہ مطلب ایشیں کہ یہ سرزمین کے آہتا بلوچاں آہتا اشرا قبضہ بلوچان مائگریشن کرتا آہتا قبضہ کرتا ایشانی ایک قومانی سر جاگہ وطی کرتا قبضہ نہ کرتا آ قبضہ مانا ہے کہ مانو استعمال کرنگا آن آوڑ نبوتا بلوچ اتکگا بدنی تعدادیا ادھے مردمانا ڈومینیٹ کتا ایسا کہ جنگو بجنگا مردمانا نگبتا قبضہ نہ کتا زمین نگبتگا ادھا اتکگا 100-200 سالہ اشانی تعداد امیچو بوتا اشانی کل دو ربیدگی حساب کتاب انچو ڈومینیٹ بوتگا کہ بعضیں آدرستی تقریباً مخلوق گار بوتگاں کچھ آئیڈنٹیٹی تو کا جذب بتگا ہاں جو بھی نو آبادیتی سسٹم میں بڑا تو گوشگا ہے انچو کے فرض کریں چین بعضیں چائنیز آ رہے ہیں بلوچی آبادی گار کرنے تو شانچے سسٹم ہی بوتا مطلب چین پر زبردستی اور پر فوجے دورا ہاں آبل منی یہ فینامینا نبوتا یہ کہ امریکہ بوتا یہ دا بلوچستان نبوتا یہ دا 100-200-300-400 سالہ رند بلوچا تھرو پروسیس وتی دود ربیدگ وتی زبان آدھگے مخلوقن تو کا شامل بتگن تو ہنی اہم جذب بتگن بلوچستان یہ آدھگے درستے جہمنندیں کے مردم بتگن ہاں وطا رب پدا بلوچ لے کے تگو انگا بلوچستان تو کا بعضیں منگول ٹرائبن کے نو بلوچا من تو گشت نکن کے منگولا بعضیں سندھی ٹرائبن آنو بلوچا مطلب تو گوشگا کہ بلوچ رویہ مطابق آن چکے دا انو نے زمانہ کے تاستن بعضیں سکھ ہیں یا کہ ہندو ہیں شانگو آتے موتر بلوچ گوشاں یعنی زول جبرا نبوتا ان رویہ نے مطابق ہے مرج بوتگاں بلوچانی تو اچھا جی میں نوار جاسم بلوچ دیگا یک جوستی ہستے ہمیں آئی نوشتہ کرتا رہا تھا کہ مارا گوشک بیت کہ مہرگڑھ بلوچانی آثار قدیمہ انت مہرگڑھ 6000 سال پیسر یک بلاہیں ترقی یافتہ چنی بوتا کہ یک راجی دا بوتا کہ تائی پٹلوٹ چی گوشان کہ مہرگڑھ بلوچانی میرا سنت آیا بلوچ مہرگڑھ آباد بوتا گند اگر نا اے ہم مارا ریپینک بو گئیں جب مہرگڑھ 5000 سال تا 7000 سال سیولائزیشن یہ حصہ ہیں
زمانہ کے civilization بتا مہنجو دڑو civilization اودا ادا بتا Sumerian civilization میزوپوٹامیا Sumerian civilization بتا ادا بتا مہنجو دڑو civilization یا Indus civilization مہرگڑھ اما civilization ہے حصہ ہی بتا جو مہرگڑھ بتا نال بتا کولوا بتا ادا دشت ستگین دور بتا سیستان شہر سوختا بتا یہ یک زمانہ کے civilization بتا گا انٹرلنکٹ بتا گا اور یہ 5000 تا 7000 سال ساری ہے گا یہ دورانہ یہ علاقہ بلوچ نہ بتا زور یکی زبردستی بلوچی کم مارا اعتراض نہیں بلکہ کہ یہ اگر بتکن گوڑا یہ انڈس civilization ہے صحیح بتا مہرگڑھ چکولوا چنال اور یہ سومیرین civilization ہے ہم عمرین civilization بتا گا مان وہی پاٹو لوٹ تو کا ماہ جاگہ نہیں تک کہ بلوچ 7000 سال ساری یا 5000 سال ساری ادا بتا گا یا بلوچ سندھی civilization ہے حصہ بتا گا بلوچانی وطی civilization ہے سندھیانی وطی ہیں ماں وطارگن سندھیانی civilization اچھی اور بکنے کن موہنجو دڑو بوتا یہ مطلب مہرگڑھ اسی اچھے باز کوہنتر بوتا نا تو وشا کہ یہ زمانہ کا بلوچ نہ بوتا گا مہرگڑھ اور موہنجو دڑو تقریباً یک کتاب بوتا گا سروزیر بوتا گا بعدیں ایشانی فرقی نہیں بعد مردم کشی کہ یقین civilization بوتا مہرگڑھ ہے یا نال ہے یا کولوا ہے اور موہنجو دڑو ہے بعضیں مطلب ہمیں ہسٹورین کو شاہ نوشتائیں تھا فیس بک والا نا اس شاہ ہسٹورین والا کشاں تو نوشتہ کرتا یہ جست مارا کرتا حمدل ہاں حمدل نوشتہ کرنا گئے کہ حمل وتی سردگائی تھی بچنار گوش داشتا وسطی تران ورا کا شرح اسی کہ حمل کلمتی وتی سردگار سر بوتا وتی زیر سرا دومی مردمانی دے میں داشتا تو چون گوشے کہ حمل دوزی بوتا کاچا کی بوتا او وتی زمین سرا درآمدانی دیما جنگی کرتا تک مرتق شہید بوتا کجا مردمانی دے میں داشتا ہمیں فرنگی یعنی کہ گوشے کہ حد تک ایدا وتی کتاب ہے واسطہ کہ ایدا لائبریری پڑھتگاں کتاب پڑھتگاں پرچک کہ ماہم ہمیں لوڑی شہر گوش داشتا کفانیہ ایدا کہ بلوچ تاریخ ایک طرح کتاب نوشتہ کرنے گئے چین کم ہم پٹو لوٹ کو تا مختلف کریکٹر چیزانی ماں ایدا ایچ کتاب تو کا نہ پرتگیز یعنی کتاب تو کا نہ انگریزانی کتاب تو کا نہ عربانی ٹرانسلیٹ کو تگیں کتاب تو کا نہ ایرانیانی کتاب تو کا عمل نام مردم دستا اچھا تو نہیں تا بلے چونکہ بلائیں شہری بتا ہمیں شہر انگریزاں پدا ریفر کتا انگریز CID و فوجی کی ات کہیں دا بلوچ تاریخ نوشتہ کتا گو شہر جمع کتا ایشا ہمیں شہر نوشتہ کتا اور ہمیں شہر سرا وتی کتابن تو کا نوشتہ کتا چمیشہ مہم مدنے جست پرسی و کتاب پٹکائی کو ماں ہچ کتاب تو کا پرتگیزیانی گھنٹہ یہ گپانی ریکارڈ ہستے کجا کمانڈ کجا شتا کجا بوجی کجا شتا انچو درکار شتا انچو کمائن تگی یہ لوڑی بتگا یہ پاسنجری بتگا یہ کلات بستا اسے انچو درکار بتا اسے انچو مزدور بتا اسے انجینئر کے بتا ما عمل نامی مردم نجستا دو می دیتا یا کدو بلوچ کہودا اللہ بخش نامی نے یا خدا بخش نامی نے آہانی ترجمان بتا پرتگیزیانی دیکھے یک دو نام ہمیں کے پرتگیزیاں میں دو جم پسرا کلات بستا مسکتا ایشانی مزدور بتگا اور ہمیں کوسٹا دیکھے کلاتانی مزدور بتگا آہانی مزدورن تو کا بلوچانی نام ہستے ہیں نام اچھی نا کہ مردانی بلوچان باقی دیکھے من نیش کتا نا نوانتا ہمیں جستر کے توشے کہ من نوش کو تا نونتا ہمیں جستر دیگری کرتا شاہ نواز بلوچا اوشی کے 1666 چھ زمانہ کا چھ بغیر تاک اما زمانہ کا ہرچی کے برٹش کالونیل رائٹر ہمال بابتا نوشتہ کرتا
اشیا چی علاوہ بلوچ کلاسیکل شاعر جان رائٹر نے وچ درو کے بندے کا فائدہ نہیں نا اس کی گپ مجا کجا رائٹر عمل باران کسا نبشت کتا می شعری کے استے ہمیں وشکے کہ کلاسی ہمیں کہ سیاڑی ایشان بلوچستان کے تاریخ نبشت کتا ایشان می شعر ریفر کتا یہ عملہ چی بعد ہے کہ تو معلوم کچھ کی پرتگی شہر مطابق پرتگیزیانی دور ہے گئے یہ پرتگیزیانی دور شانت سے تو 50 کٹتا پتہ ہمیں مشن سر ہے کہ بلوچی کلاسیکل شاعری کے کچھ کہ نوشتہ بو گئے ایران بلوچستان یا کوہ سلیمان مغربی بلوچستان میں کچھ کہوں کہ وہ ایران قبضے ہیں پتہ لانگورس ڈیمز ہوتی کتاب تھا گشید کے چاکری دورے ہر شاعری کے آج تک دورہ پیور عام یعنی خالص ہاں آنی تو جسے ملاوٹ نیستیں پتہ حملی دور اور چاکری دور اور جسے فرق ہی نہیں مطلب انکلا چاکر 884 سرداری ریپیٹ کرنے کے فائدہ چیئے منگشہ ہمیں شعر ہیں لانگورس ڈیمز آئے ریکارڈ کو نا جوست مسئلہ اسے کہ آپ اتنے کوشش گئیں کہ یہ درہیں چیزاں درہیں جاگاں حملہ یک ہیرو یہ کردہ دیم آرتا کسا چاکاچا کو دوزی نوشتا گوڑا تائی سورس چیئے کہ تائی جتائیں تی وریے کہ چونکہ ہسٹری کتابانی تو کا عمل ذکر نہیں نہ انگریزانی ہسٹریا نہ پرتگیزانی ہسٹریا نہ عربانی ہسٹریا یہ زمانے گئے نہ ایرانیانیا ہمیشہ ہمیں شعر بنیادہ کہ اگر میں شعرہ باور بکنے گوڑا مردوں اٹکل جتکن کہ پرتگیزیانی کتابان تو کا نوشتا ہیں وہ انگریزانیا آکے ادا شانی بوجیت کگن تو شانی کارخانہ بتگن بندر عباسا یا گلفا ایشانی بوجیاں مال بورتا چدا چی یوروپا چی مال آورتا یا دو گروپ بتگن دوزانی ایشان تو عرب ایرانی و بلوچ اسیں گروپ ماں بتگن ایشان گشتگیش پرتگیزیان گشتا ناتکی اور ایشان مدنے اپریشانی کتا میں ناتکی دوزانی خلافہ ایشان یک جاگئی استے مسکتا کلحت یہ دورندہ سوت کا ہم معلوم بتا کہ دو زمدہ ہوتی مالان ارکنا دورندہ پسنی سوت کا اور بعدیں وحدی راس الخیمہ ایشان ہم یہ دوزانی رندگیری کتا بعد پرتگیزی 1650 انگریزاں کشتگن چا گلفا 1650 چی رند انگریزاں ہم دوزانی حوالہ داتا کہ دا دوز دست دوزانی نام ایشان گوشتا کہ ہمیں قاسمی دوز بتگم کال قاسمی ٹرائبے دوز بتگم آہانی اچھانی توکا ہم نہ پرتگیزیانی دوزانی اکاؤنٹا ہم بلے نامے نہ انگریزانی بلے آگاں یک کے دل نسگی بلوچی ہے کہ ضرور عمل نامی مردمی بتا گوڑا ہمیں گروپان تو کے دوئیں گروپان تو کا یکی بتا یا انگریزان جاتا یا پرتگیزیان جاتا اشیانو پدر رندہ یکی پرٹکول بکم ہمیں سنگتے جوستے پتہ ایشن کہ آو ہما سورس آوشے کہ آگے کہ حملی بارے گب جن ہما شہر سورس ہستے ہیں بلے تو یا کسی کی تیمہ کتاب کے نوشتہ بوتا یہ گپاں کے تو ٹی وی انٹرویو جنگا ہے یہ گپ تی کتابیں تو کا ماننا یا اردو مشی کہ تئی ہما سورس اور ریفرنس چی تو کتابہ اچھے بے بونے چیز مان نکنا نا کتابہ تو ہما چیزیں مان کرنا ہے کہ یہ سورس ہستے ہیں ہم بلے نام نہیں تیج جاگا ایک تاریخی کتاب تو کہ میں صرف ہمیں گوشتا کہ چونکہ بلوچ گوشن کے عملہ ادا پرتگیزانی خلافہ گب جتا ہے ہمیشہ بوتکن کے عمل ہمیں پرتگیزی دوزانی خلافہ جنگانی توکا جنک بوتا وہ ہمیں دوزانی گوما گور بوتا دیکھے عمل مانیش کتا یہ عمل جنگ کتا پرتگیزاں یہ مطلب یا جنگی بھی پرتگیزیاں یا انگریز گلفا کے بوتا گا ابا آہاں ہر چیزیں ریکارڈ نبشتہ کتا آہانی بوجانی ریکارڈ آہانی کمانڈرانی ریکارڈ آہانی فوجی موومنٹ ریکارڈ آہانی جنگو بے جنگ ریکارڈ آہانی ٹپی بو گئے آہانی میرا گئے شنتو کا عمل نام ماننے مانو چکو جب بھی آرہاں یکی وشکنے کے واسطے کتابہ بلکانے گوما ہوئی ونڈا بھی
Na gura dumini maga isi ke dumini maga pat permahan gura ami kitab likhi magom nabi ना दुमिनी बघा इसे की एवढं तो या किसी के तो आम्हाला नाम न दिसतं तो आम्हाला मतलब तारे सोर्स नाही दिसतं एवढं दुमिनी बघा ये हो एक अंदाजा ही के हम्मल का चाकी बुता गुंतो जंगोम बुता गुन इसी हो सोर्स नहीं साबित portugisian naam nagipta ingilisan naam nagipta shin kitaban ne tarikhan ne arabic kitaban tukan ne iranian kitaban tukan ne baluch kusha ammal astin gura ammal koja butta ammal astin gura ammal ami kachakan kitu ambra butta dege jagawani या आम्हाला मोल्क की बुतग वाये मोल्क दलदलहा चप्पी बुतग वाचिस गारे आनु पता शमा जस्ट परस्पेक्टिव तरी बिगीज जवान एक देखे आम्ही इतने सर देखे एक संगति जोस्ता है कि देखे आम्ही संगति जोस्ते म्हणजे केला दुमी कना गायते कि देखे कि तो दादशाह है बाबत ने बिश्ता करता कि होती किताब है कि आई लूगी मसला आर्ता को डिस्कस करते गा चुवा का पेचार है गोड़ा बातें किरदार बूते गा बातें हीरो बूते गा पैगंबर है गो कि मर्दमा टसल बूता ईदगा मर्दमा नहीं बातें ये शख्सी ज़ाती मसला मसाइल बूते गा आया वती हीरो यानी ज़ाती मसलहाना देमा आरा गो कौमी मसला जोड़ कनग पदा आयनी किरदार कुशी कनग राज दोस्ती जानग भी नहीं ये ज़ाती मसला है ना अब्बा अनु तरह की खुशी के भाई तो नसीर दाने उसे हम नसीर दाना किताब ने पुस्तक तो दस्ते मर्द में लंदन आए व्याख्या अगर जोस्त का के दादशाह का है मचे बुक्शा मोहम्मद रु पट्टा ने बोला ने कि भाई दादशाह के बता दादशाह चे बता दादशाह वो लालो जाता गो Iran spojida kapten domba tatka shota la shariani panaha la sharian panah data 14 चाहिए शोता तकरीबन 200 गेश मर्दों बलूच जता मैं 4 साल तो का दादशाह तो शे मन डगुशा मखलूक गुशी सज्जे मर्दों पुष्टि मतलब तो के गोशगाए तो पट्टो लोटी वो करता ना रेफरेंस इधर सोर्स ही वो है ना आदे 10-15 मर्दों जो कुछ हाँ के हमारा जमाने का बुतगन तो आनी मर्दों बुतगन दो मर्दों दो ईरानी या गजर कुछ के गप्पे 4 साल दादशाह साहिबा 200 गेश बलूच कुश्ता और 2 ईरानी गजर से पाई कुश्ता ईशानी वजह अच्छी भी तो कुछ के बलूचनी कुछ के ये बता कि ये मर्द मरता गो अली शीरानी सरदार अली खान आगो अली खान ये सिपाही बुता सरदार अली खान शीरानी है दादशाह ब्रात ये दादशाह पेत गो अली खान सियादी के हनी मेतगे मोतबर बुता जमीनी मच्छी सरा मेरे तगा आयोस्ता मच मनी हद सराय आयोस्ता मच मनी हद सराय आमिशी सरा झगड़ा बुता ये मर्द सुतगा सरदार के रा अली खान शीरानीगा के वजह तई सियादे इशिया ये बोने मच में आप जमीन सराय इशिया वती कोता उड़ा ये आएगा पूछता विषय का पूछता फैसला कोता वती सियादे हक्का सियाद में तके मोते बरता बड़ा इशामुदा वती तोपंग दातगा सरदार शीरानियारा के नो मातई लाख बंद नहीं तो मैं हकीम मच दाता वती सियादारा एक गप चमेदा चिस्पुता चमेदा चिपदा अमीर सरदार अली खान शीरानी हमें सियादा इशियारा तंग करने के वास्ता बदनाम करने के वास्ता हमें मर्द कोई बच कोई लालोक नामे नहीं रहा दाता इशिया गेसा शपा सो बसरात का पद करता के मनी गेसा है मर्द पदा इसे जाने ना रजिस कुत्ता लेना उससे मानना था ना मवाब ते हमेशा सारा जाने कोष्टा पराशुता मालूम बिता कि ना इधरोगी बिता इशिया पद में लालोक मस्कता शुता जाता लालोक तबका आके वापस अतकचे मस्कता नो एक मर्दमा से अर्जी दाता किसे लालोक कोष्टा इसे बेगेरे इशियाची मर्द तबका शुता लाशार सरदार लाशारिया बाहुट बिता मर्दों खानदान जोर दर्तगन लाशार बाहुट लाशारियानी यो शीरानियानी वादमा वते जंगी बिता नाराजगी बिता
ای مردا شتا گوچا شیرانیانی علاقہ شتا گو علی خان شیرانی و آئیے مزدور و بزگر و سیاد و وارد اچھی دفعہ کب تک کشتا گو شیرانیانی لاشاریان جاگا علی خان مردمان چی عبید انچو کشکانی 10-14 سال 11-14 سال درمیانہ اسے بعدیں دیگے مردمی ہم کشتا آیا ایک کشتگاں منگانا کجام بلوچستان آزاد کرنے کے واسطہ کشتگاں یا دانتا بلوچستان یاستے یا نیستے آیا نو پتا ہمیں مردم بے پٹتا نا یا بڑا ماں شہر ہیروئی کچھ نہ کنا اگر دیگری ہیروئی کا منع اعتراض نہیں سرشمانی بکن جوانه یامی میچنه سر امی جست سر پد گاجیان رند تای یکی وشه که کتاب ما منی که راسته پی ڈی ایف شکل ما وات بھی چا مہربانی کش ما کتاب ہم بوان ما وانتگا مطلب یک چیزی من دیسته که اشته ریفرنس تو ندا تگا تمی اسپیشلی می که دادشاهی پوینٹ سر هیچ چوشن ریفرنس نیست تک که تو یہ گپان مطلب شک اس کو تو یہ فلان خاندان گندگ نبی ارچی کوشک بوتا گار بوتا پدا آدھے کے مرد کے بوتگا ماں ہن چین کوتگا بلا ہاں گشتا میں ناما ما دے گا شما لوٹے شما ناما دیم تے زندگا سویڈن ہاں لندن ہاں نشتگا اچھا جوان ہے گازیان رند کسی کے دشمن مدام وتی حرابیاں دیما دشمن مدام تئی حرابیاں دیما کارید انچو کے ما گندگائیں کہ اگاں عربانی دیما بلوچا مزاحمت کرتا گوڑا عرباں پتہ بلوچا را دوز گوشتگ اور ہن چکے پدا ایشی ایک مثال ایشی کہ تنیسی تک تی دہے کورس سے لٹریچر نہیں تھا مطلب بلوچا رہ پنجابیہ یا کہ شاہ مشن وجہ چی شرکت دوز گوشتا اور گوشگائیں تے دومی پتہ گوشگائیں کہ یکی وہ انگریزانی لٹریچر ہیں میں سر ڈول بدیں پدا عربانی ہے کہ آیا ہر وحدہ بلوچا رہ دوز دو ڈونگو یا کہ ہم میں ہیروئنی کردار کشی کو تک تئی اے ڈولیں تیوری کے تو دیما کار گئے آیا اے ہمائنی ایک سیریز ہے نئے کہ تو اشار دیما بر گئے دا ہیرو آئیے بلکہ گاجیاں رندہ ہیرو بھی دادشاہ عمل مانی نا ماں پر پٹو پولو پا نوشتہ گودشتہ کنا جوست پرس کنا من خواہش مطابقہ کسیے گا نوشتہ کتنا کنا آگاں دادشاہ گاجیاں رندہ ہیرو ہیں بی بی منا چی دومی پتہ ہمیں جست کرنا گئے کہ ہمالے بابت و دادشاہ بابت ہے کہ تو ہرچی نبشتہ کرتا گو گوشتگ ایک کالونسٹانی سوچیں ہما کہ کالونیزم کالونیسٹانی سوچیں کہ پتہ یہ سسٹم یہ کالونیاج کرنا اور قومارا آئی مزاج آ رہا آئی نفسیات آ رہا آئی کلچر آ رہا چون مطلب ڈسٹروائے کرنا تباہ کرنا عمل و دادشاہ میں کلچر ہیں بڑا میں وہ کلچر شتا گا رہے نہ گوش در میں کلچر ہیروئن عمل میں ہیروئن پا مودا جیندے گوڑا سوا اسی کوئسچن وچن جو استاد مکمل گوش در اسی کہ آیا ہمیں کا کہ مطلب آئی گوشے کہ ہمیں کالونسٹانی سوچیں کہ آیا ہمیں کار کرتگ کہ تئی پجار آ رہا حلاس کرتگ اور تئی شرری دادشاہ نہیں منی پجار عمل نہیں پجار بلوچے حسلی ہیرو ہیں اگاں میں برکتی بلوچستانہ ہیرو ہستن گوڑا سردار جینت خان ہے سردار بارک زئی ہیں سردار جمعہ خان ہیں اور دیکھے بلوچنگ کے بادینی کے ملہاں جو تو کشتگاں شاعرانہ جو تو کشتگاں ہاں پا بلوچ نام سراوتی جان داتا و تر قربان کتا آمنی ہیرو ہیں ماں دوزو ڈونگ بوتی ہیرو نہ کنا میں ملکہ دو ڈونگ دیکھے باتیں ہستیں پرچہ ماما ہیرو مکنا یک گپی گوشے کہ تو گوشے کہ عموماً اے مردوں کے دادشاہ ہیں یا کہ حملیں ایشانہ میں نیشنل ارکس کے قوم پرستیں آیاں دیما آرتگاں بلے ایو ہما زمانے ایو برٹش زمانے کا قوم پرستی انہوں قوم پرستان ابا قوم پرستان یک سیکشن یا ہما وحدی ہم مردوں گوشتا مکنے چو دوزانا ہیرو مکنے بلے لاتنے نوشتا ہے نا ضروری ہے میں مردمہ میں ورنہانی چین کرنے کے واسطہ ہما ہدنگ سے چپیں چیل لکھیں گوٹا ہے میگا جی انہوں ہمیں اسی سرہ نو آخری جستے کہ ممتاز خالق ہے کہ ایشیا تک ہم ایشی جستا ممتاز خالق بلے جی ممتاز خالق جست کرنے گئے کہ شما تو اسپیشلی ڈاکٹر نصیر صاحب اسی کہ شما وقت دشتی ہے شما حملہ اے حترہ ایر جن گئے کہ شاعری اتہا آئی مطلب شاعری اتہا بعد شگانہ کے دشتی نہیں نام آیا پمیش کا شما تاریخ کنٹروورشر کرنے گئے اگاں حمل دوزے کاچا کی بوتا گر شمارا پہر کا نگی ہے کہ شما حمل امرہ نبوتا گو نا میں آگا بوتا گی نبوتا گی یہ وہ گپے نہیں یہ وہ
چورگی لٹکی گپے چرنے سوالے بکم آ گپا کو ایشی تعلق چی من ہسٹوریکل حساب کتابا دشتی اگم بیدلم تو بہادر کتنا کنے ہاں ہمیں جو اس طرح کہ کہ میں بھی تو شما وتی دشتی یعنی ہمیں حوالے ہمیں چیزیں ضرورت ہے اور ہم ملے جن سلیں لٹکی جست مکان شمس تو بر سلامتی مردم ہے سیدھیں گپ نہیں جوستا مخلوقات نہیں نا یا کہ پر دیں گے آپ جن تو پتہ ریپیٹ کرنے منا جست کرنے ما پتہ دومی گپا پتہ ہمیشہ بھی کہنا گئے کہ دومی گپا ہمیشہ کہ مطلب ایش یکیش دومی پتہ ہما شہرانی جند بھی شما بدل کرتے گنگو کہ حملی ہمرا بیدلیں دشتی بیتے گا حملی ہمرا بیدلیں جدگال نا پہلے شہر کہستے لوڑیاں ارچوٹ پتہ گا صحیح کرنا کو لوٹاں لوڑیاں ہر یکی شہرانی تو کا دہدہ بیس گال پیک کتا دہدہ بیس گال کشتا نو اے ضروری ہیں کہ بلوچی شاعریہ اصلیں شکلہ آرگو لوٹا ضروری ہیں یکی منی کنشار توئی کنشار یکی رکنگی ہیں